میرے کول ٹائم تھوڑا ہے، میں کہ جلدی جلدی میرے نال ٹردے آؤ نا، سبحان اللہ۔ حضور ارشاد فرماندن، اللہ رب العزت نوں جس ویلے کہیں بندے نال محبت ہو جاندی ہے، فرمایا، جبرائیل، اے جیڑھا فلانا بندہ نہیں، ایندے نال مینوں پیار ہو ڳیا۔ سبحان اللہ۔ مینوں محبت ہو ڳئی ہے۔ اینے ایمان لے آوݨ توں بعد عمل کیتن سوہݨے۔ اچا کر سبحان اللہ۔ سبحان اللہ۔ نیک عملاں دے وچ زندگی گزاری ہے، مینوں اس بندے نال محبت ہو ڳئی ہے۔ حضرت جبرائیل امین عرض کردن، مولا، تانوں اس بندے نال محبت ہو ڳئی ہے، ہݨ میں کے کراں؟ سبحان اللہ۔ میرے واسطے کے حکم ہے؟ اللہ رب العزت ارشاد فرماندن، جبرائیل، مینوں اس بندے نال محبت ہو ڳئی ہے۔ اے بابا فرید نہیں؟ سبحان اللہ۔ توجہ۔ ان اللہ یحب فلانا، اے فلانا بندہ نہیں، اے خواجہ فرید نہیں، اے مہر علی نہیں، سبحان اللہ۔ اے غوث جلی نہیں۔ جیڑھے منݨ والے یارہی والے پیر، اچی آکھ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اے مولا علی نہیں، مینوں ایندے نال محبت ہو ڳئی ہے۔ عرض کیتی، مولا، تانوں محبت ہو ڳئی ہے، ہݨ میں کے کراں؟ فرمایا، جبرائیل، ایویں کر، توں وی اوں بندے نال محبت کر۔ پھر حضرت جبرائیل امین اس بندے نال محبت کردن۔ حضرت جبرائیل امین آسماناں تے منادی کردن، آسمان والیو، فلاں بندے دے نال مولا نوں محبت ہو ڳئی ہے، تساں وی اوندے نال محبت کرو۔ پھر اس بندے دی محبت آسماناں توں زمیناں تے اتار دتی جاندی ہے۔ سبحان اللہ۔ پھر زمین والے لوگ وی ہوں بندے نال محبت کرو۔ تہاݙی توجہ ہے؟ سبحان اللہ۔ آپاں لاہور وینے، کم کوئی ہوندے، حاضری داتا صاحب۔ ہاں، سبحان اللہ۔ توجہ ہے؟ بے شک۔ اے کیا ہے؟ اے محبت۔ محبت۔ رب دی طرفوں۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ پر غور تے کر۔ سائیں دا شہر میں عرض کردا پیام، مدینۃ المنورہ۔ توجہ ہے؟ اور ہک بچہ ہے، یہودی دا بچہ۔ میں عرض کردا پیام، حضور دا عشق اگر ہے نا، تے ڳل بݨ جاسی۔ تو ڳل جو ساری سرکار دی۔ توجہ ہے، ڳل ساری۔ اچی آکھو تے ڳل ساری۔ نہ آر دی ہے، نہ پار دی ہے۔ اتھے ہی سرکار دی ہے، قبر اچ ہی سرکار دی ہے، حشر اچ ہی۔ جینوں شان ملی ہے، ڳل ساری۔ اگر یارہی والے پیر دی شان ہے تے ڳل سرکار دی ہے۔ اگر داتا علی ہجویری سائیں دی شان ہے تے ڳل سرکار دی ہے۔ بابا فرید دی شان ہے تے ڳل سرکار دی ہے۔ تساں غور کیتا ہے، فقیر سید ہے، تساں اٹھی کے کھڑو ڳئے ہو، کیوں؟ ڳل ساری سرکار دی ہے۔ سبحان توجہ ہے؟ سبحان اللہ۔ اے جیڑھا خون دوڑ رہیا ہے، اے سرکار دا خون رسول ہے۔ ڳل میری نہیں، ڳل ساری سرکار دی ہے۔ سبحان اللہ، واہ واہ۔ اللہ۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ یا علی۔ توجہ ہے؟ سبحان اللہ۔ میں عرض کردا پیام، او یہودی دا بچہ ہے، تے اوندے سینے چ عشق پیدا ہو ڳیا سرکار دا۔ سبحان اللہ۔ کے کردا ہے؟ مسجد نبوی شریف دے دروازے دے وچ آ کے کھڑا ہووے تے بس سائیں دا دیدار کیتی رکھدے۔ سبحان اللہ۔ سبحان اللہ، واہ واہ۔ سائیں دا مکھڑا تکی رکھدے۔ پر یہودی دا بچہ، توجہ فرما، جس ویلے یہودی اس دے باپ نوں پتہ چلیا ہے، انہیں بیٹے نوں روک چھوڑے، پتر تیں نہیں ونڄݨا مسجد نبوی شریف۔ غور کر، بچہ بیمار ہو ڳیا ہے، بستر تے، بلکہ قریب المرگ۔ کئی دن گزر ڳئے، سائیں آپ نے نگاہ فرمائی، او بچہ نظر نہیں آیا۔ پچھدن، میرے غلامو، وجہ کے ہے؟ او بچہ یہودی دا بیٹا دروازے چ آ کے کھڑا ہویندا، مسجد نبوی شریف دے دروازے دے وچ۔ کئی دن ہو ڳئے، نظر نہیں آ رہیا، ایندی وجہ کیا ہے؟ عرض کیتی، سوہݨا، بچہ بیمار ہے، ہیں واسطے کئی دن توں نہیں آیا، بلکہ قریب المرگ ہے۔ سائیں فرمیندن، میرے غلامو، چلو، ونڄ۔ وچھائی اے، اوہدی تیمارداری کر آئی اے۔ حضور چلن، توجہ ہݨ غور کراہے، او منظر کیسا پیارا ہوسی۔ حضور اپݨی مزمل آلی چادر مونڈھے تے رکھی اے، حضور دے غلام نال ہن، اور قربان جاواں اللہ دے پیارے محبوب توں۔ توجہ فرما، اللہ اللہ، ذرا غور تے کر، مولا نوں اپݨے محبوب دے نال کتنا پیار ہے۔ کتھائیں فرمایا، محبوبا، مینوں تیرے چہرے دی قسم، محبوب، مینوں تیری واللیل دیاں زلفاں دی قسم، محبوبا، مینوں تیرے شہر دی قسم، محبوبا، مینوں تیرے زمانے دی قسم، محبوبا، مینوں تیری زندگی دی قسم، محبوبا، مینوں تیرے رب دی قسم۔ سبحان اللہ، واہ واہ۔ جاڳدے ٻیٹھے ہو؟ سبحان اللہ۔ ذرا غور تے کر، پیار کتنا ہے رب نوں۔ ہائے ہائے، محبوب نال کتنا پیار ہے، توجہ فرما۔ سائیں خراما خراما جس ویلے چلدے ہوئے جا رہے ہیں، ذرا غور تے کر، اللہ دا کیسا پیارا محبوب ہے۔ آکھو لجپال نبی ہے، جیڑھا غریباں دا محب، مسکیناں دا ساتھی، شاہاں دا تاج، آقا دا آقا، غلاماں دا محسن، بے سہاراں دا سہارا، بے آسراں دا آسرا، بے خان ماوا دا ماوا، درد منداں دی دوا، حاجت منداں دا حاجت روا، محبت دا جوہری، اخلاص دا مشتری، صدق دا منبع، رحمت ربانی دا پتلا، اولی نور تے آخری رسول۔ سبحان اللہ۔ حضور جس ویلے یہودیاں دے محلے دے وچ پہنچن، اس گھر جا کے دروازے تے دستک دتی نے، یہودی ٻاہر آئے۔ آ فرمیندن، جناب تیرا بیٹا بیمار، میں پچھݨے واسطے آیا۔ او اندر لے کے ڳئے، او بچہ بستر تے۔ سائیں جس ویلے ونڄ کے تشریف فرما ہوئے، پر آپ نے نگاہ فرمائی اے، بچے دا آخری ٹائم ہے۔ فرمایا، پتر میرا دل کردا ایویں کر، تیرا آخری ٹائم ہے، کلمہ سݨا۔ سبحان اللہ۔ کلمہ سݨا۔ بچے نے باپ ول تکیا ہے اور پچھݨا کیتے سی کہ سائیں جو فرمیندے پئین۔ باپ نے اشارہ کیتا ہے، پتر، جیویں سائیں فرمیندن اونویں کر چھوڑ۔ سبحان اللہ۔ حضور بچے ول تکیا ہے، آنکھوں آنکھوں میں اشارے ہو گئے، ہم تمہارے تم ہمارے ہو گئے۔ سبحان اللہ، واہ واہ۔ پر غور کر، سائیں فرمایا، بچہ کلمہ سݨا۔ بچہ کلمہ پڑھ رہے کہ لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ مل کے کلمہ پڑھ لو، یہ کلمہ نصیب ہو جاوے کہ لا الہ محمد رسول اللہ۔ کلمہ پڑھے، بچے دی روح پرواز کر ڳئی ہے۔ میں آکھساں بچہ کتنا خوش قسمت ہے جس نوں غسل ݙیوݨ والے اللہ دے پیارے محبوب ہن۔ سائیں کفن پوائے، جنازہ پڑھائے۔ ہݨ غور کراہے، حضور آپ ٹردے ودن، پورا قدم مبارک زمین تے نہیں رکھدے۔ حضور دے غلام عرض کردن، سوہݨا، ایندی وجہ کے؟ پٻاں دے بھار آپ ٹردے ودے ہو، خیر تے ہے، کݙاہیں پیراں دے وچ کوئی تکلیف تے نہیں؟ حضور ارشاد فرماندن، میرے غلامو، اس بچے نے کلمہ پڑھیا تے پڑھیا میرے آکھݨ تے۔ سبحان اللہ۔ توجہ ہے؟ آکھو ڳل ساری۔ توجہ فرما۔ اس بچے نے میرے آکھݨ تے کلمہ پڑھیا ہے۔ ایندے جنازے دے وچ اتنے فرشتے موجود ہن، میں پورا قدم وی اپݨا زمین تے نہیں رکھ سکدا۔ سبحان اللہ۔ حضرت سلطان العارفین آپ دی روح تڑپ پئی ہے۔ آپ ارشاد فرماندن کہ کلمے نال